تساں ݙیہدے پئے وے جھوک ٹی وی، وسیب دی آواز۔ اور جھوک ٹی وی تہاݙے واسطے گھن کے حاضر تھی ہے ہک کال ہک سوال۔ اور ناظرین، ہک کال ہک سوال دے وچ تساں ساکوں ݙیسو اپݨے سارے سوالاں دا جواب، اور اساں تہاکوں ݙیسوں انعامات۔ انعامات جیتݨ دا خوبصورت موقع جھوک ٹی وی گھن کے آیا تہاݙے واسطے، خوبصورت پروگرام ہک کال تے ہک سوال۔ تساں ساکوں کال کریسو، اور سب توں پہلے میں ݙسیندا ونڄاں کہ ساݙے جیڑھا رابطے the number ہے 0300 4955 582۔ نمبر دوبارہ سݨ گھنسو، 0300 4955 582 ساݙے رابطے the number ہے۔ پروگرام ہک کال تے ہک سوال۔ ہک کال ہک سوال دے وچ تساں ساݙے نال شامل تھی سڳدے وے۔ ساکوں کال کریسو، اور ساݙے جیڑھے اڄ دے سوال ہن، اڄ دے ݙو سوال ہن، او میں تہاکوں ݙسیندا ویساں، اور انہاں سوالاں دا جواب ݙیسو، اور تہاکوں ݙیسوں اساں خوبصورت انعامات، اور انعامات جیتݨ دا موقع، اور پروگرام ہک کال تے ہک سوال۔ کیڑھا پروگرام ہے؟ ہک کال تے ہک سوال۔ تساں ساکوں کال کریسو 0300 4955582۔ ساݙے رابطے the number ہے، ساکوں کال کریسو اور انعامات جیتݨ دا تہاکوں موقع ملسی۔ اور ساݙے پروگرام دے جیڑھے اڄ دے ݙو اہم سوال ہن، میں سوال ݙسیندا ویساں۔ اڄ دا ساݙا سب توں پہلا سوال ہے کہ سرائیکی وسیب دا او کیڑھا چوک ہے، او کیڑھا اݙا ہے جتھوں پاکستان دے ہر شہر کوں سواری ملدی ہے اور 24 گھنٹے او اݙا کھلا ہویا ہوندا ہے۔ اور اڄ دے ساݙے پروگرام دا ݙوجھا سوال ہے کہ سرائیکی وسیب دے او ݙو شہر ݙسیسو جتھاں مزارات زیادہ ہن۔ سرائیکی وسیب دے ݙو شہر کیڑھے ایسے ہن جتھاں مزارات زیادہ ہن؟ اے ہن اڄ دے ݙو سوال، اور انہاں سوالاں دا تساں ساکوں ݙیسو جواب، اور اساں تہاکوں ݙیسوں خوبصورت انعامات۔ او انعامات کیش دی شکل وچ وی تھی سڳدا ہے، او انعامات چھوٹا انعام وی تھی سڳدا ہے، وݙا انعام وی تھی سڳدا ہے، اور اے انعامات جیتݨ دا خوبصورت موقع ہے تہاݙے کولوں۔ تساں ساکوں کال کریسو اور اساں تہاݙی کال دے منتظر ہوسوں۔ ساݙے رابطے دا جیڑھا نمبر ہے 0300 4955 582، 4955 582۔ تساں ݙیہدے پئے وے جھوک ٹی وی، اور جھوک ٹی وی تہاݙے واسطے گھن کے حاضر تھی ہے خوبصورت پروگرام ہک کال تے ہک سوال۔ ہک کال ہک سوال دے وچ تساں ساݙے نال شامل تھی سڳدے وے اور تساں ساکوں کال کر سڳدے وے۔ تہاݙے تے ساݙے رابطے جیڑھا نمبر ہے 0300 4955 582۔ میکوں یقین ہے کہ میرے سڄݨاں کوں یاد راہسی۔ وسیب وچ ٻیٹھے ہو، وسیب توں ٻاہر ٻیٹھے ہو، دور ٻیٹھے ہو، یا وطن تے ٻیٹھے ہو، یا پردیس دے وچ ٻیٹھے ہو، تے اللہ دی ہووے امان، شالا جیندے وسدے رہو، جتھ پیر ہووے اتھ خیر ہووے، ہمیشہ جوانیاں ماݨو۔ اور تساں ساکوں کال کریسو، تساں وسیب وچ ٻیٹھے وے تے وسیب وچ ساکوں کال کریسو، اگر تساں پردیس وچ ٻیٹھے وے تے پردیس وچ ساکوں کال کریسو اور ساکوں ضرور ݙسیسو۔ ساݙے ایں پروگرام دے تساں ساݙے نال شامل تھیسو۔ تہاݙا تے ساݙا ساتھ راہسی ٹھیک 10 وڄے تک، تہاݙا تے ساݙا ساتھ راہسی ٹھیک 10 وڄے تک۔ پروگرام ہک کال تے ہک سوال۔ ناظرین، ہݨ اساں کجھ ڳالھیں کر گھنوں سرائیکی وسیب دیاں اور سرائیکی وسیب دے انہاں شہراں دیاں کہ اور اپݨی ثقافت دیاں کجھ ڳالھیں کریسوں کہ ساݙے سرائیکی وسیب دے وچ ہک دور ایسا ہوندا ہے کہ خوبصورت میلے ہوندے ہن اور دیہاتاں دے وچ انہاں میلیاں دا سالوں سال انتظار ہوندا ہے۔ سالوں سال انتظار کریندے ہن لوگ، لوگ کپاہ چڳدے ہن، جیکوں پھٹی وی سݙا ویندا ہے۔ او کپاہ دے پیسے کٹھے کر کراہیں تے انہاں دی کوشش ہوندی ہے کہ اساں اڄ ونڄ کے میلہ ݙیکھسوں، اور میلے دے اتے اتھاں مٹھائیاں کھادیاں ویندیاں ہن۔ میلے دے اتے ونڄ کے کبڈی ہوندی ہئی، کشتی ہوندی ہئی، اتھاں لکی رانی سرکس ہوندی ہئی، اتھاں مطلب مختلف قسم دے کھیل ہوندے ہن۔ لوگوں کوں انٹرٹینمنٹ دا ہک واحد موقع ملدا ہئی، او ہئی میلہ۔ میلہ کلچر ساݙے خطے چوں ختم تھی ڳیا ہے، اور حقیقت اے ہے کہ جب تک میلہ قائم رہی ہے تے لوگاں دی محبت وی قائم رہی ہے۔ ہݨ لوگاں وچ پیار ختم تھی ڳئے، لوگاں دے وچ او مطلب تمام چیزاں ختم تھی چکیاں ہن کہ جیڑھیاں ساݙے واسطے بالکل ضروری ہن۔ تے ناظرین، میں ول ݙسیندا ونڄاں، پروگرام ہک کال تے ہک سوال۔ تساں ساکوں کال کریسو، اڄ دے ساݙے جیڑھے سوال ہن، انہاں دا ݙیسو جواب، اور اساں تہاکوں ݙیسوں خوبصورت انعامات۔ خوبصورت انعامات جیتݨ دا تہاݙے کول ہک موقع ہے، ہک ذریعہ ہے کہ تساں ساکوں کال کریسو اور اساں تہاکوں ݙیسوں خوبصورت انعامات۔ پروگرام ہک کال تے ہک سوال۔ جھوک ٹی وی دے لائیو اسٹوڈیو دے وچوں تساں ݙیہدے پئے وے پروگرام ہک کال تے ہک سوال۔ پروگرام ہک کال تے ہک سوال۔ ڳالھ کریندے پئے ہاسے سرائیکی وسیب دے کلچر دی، سرائیکی وسیب دے انہاں تمام، مطلب، جیڑھے کہ ساݙے کول میلے، ساݙے کلچر دے وچ۔ اچھا، ول ایسا ہوندا ہئی کہ لوگ درباراں دے اتے، جیویں کہ وساکھی ہوندی ہے، یا مطلب، جیویں ساݙے علاقے دے وچ بڑی مشہور دربار ہے، جیکوں مطلب، ڈی جی خان سائیڈ دے سخی سرور سرکار، اتھاں بڑے سارے سنگ ویندے ہن۔ اور اے سنگ ناظرین 3 مہینیاں تک چلدے ہن۔ 3 مہینیاں تک لوگ مطلب اتھاں سنگاں تے ویندے ہن۔ اور اے سنگ جیڑھا ہئی، اے ہر ہفتے، مطلب ہفتے دے وچ ہک ݙیہاڑ اے سنگ ہوندا ہئی۔ ٻدھ آلی ݙیہاڑ لوگ تیاریاں کر کے مطلب سخی سرور ویندے ہن۔ اچھا، اسے طریقے دے نال ساݙے کول اتھاں مطلب شاہ رکن عالم سرکار ملتان شریف دے وچ میلہ انہاں دا ہوندا ہئی، بہاؤالدین زکریا سرکار دا میلہ ہوندا ہئی، یا نانگ شاہ سرکار دا میلہ ہوندا ہئی۔ ایویں اساں آ ونڄوں تاں شاہ شمس تبریز دا میلہ ہوندا ہئی۔ لیکن اے میلے، تساں کیا سمجھدے وے کہ میلے ختم تھیوݨ دے نال لوگاں دی محبت گھٹ نہیں ڳئی، لوگاں دا پیار گھٹ نہیں ڳیا؟ ناظرین، پروگرام ہک کال تے ہک سوال، ہک کال تے ہک سوال، انعامات جیتݨ دا خوبصورت موقع۔ ناظرین، جھوک ٹی وی نے ایک خوبصورت پروگرام تہاݙے واسطے گھن کے آندا ہے۔ اور ایں پروگرام دے وچ، میں تہاکوں اے وی ݙسیندا ونڄاں، ایں پروگرام دے وچ میزبان چینج تھیندے رہسن، ایندے وچ خوبصورت مہمان وی آندے رہسن، لیکن تساں ساکوں کال کریسو، ساݙے سوال دا جواب ݙیسو اور گھنسو ساݙے کولوں خوبصورت انعام۔ اور او انعام، خوبصورت انعام، او کیش دی شکل وچ وی تھی سڳدا ہے، او مطلب خوبصورت انعام جیڑھا ہے، او تساں جت سڳدے وے۔ لیکن اوندے واسطے تہاکوں کرݨی پوسی کال، اور کال دا رابطہ نمبر ہے 0300 4955 582۔ کیا نمبر ہے؟ کاغذ پینسل چا گھنو، ہک دفعہ ول میں ݙسیندا ویساں کہ 0300 4955 582 ساݙے رابطے the number ہے۔ ساکوں تساں کریسو کال، اور کال دے وچ اساں تہاکوں ݙسیسوں اڄ دے ݙو سوال۔ اڄ دے ݙو سوال کیا ہن ناظرین؟ اڄ دے ݙو سوال ہن کہ سرائیکی وسیب دا او کیڑھا ایسا چوک ہے، او کیڑھا ایسا اݙا ہے جیڑھا 24 گھنٹے کھلا ہوندا ہے اور جتھوں پاکستان دے ہر شہر کوں ٹریفک ویندی ہے۔ ناظرین، میں اے وی ݙسیندا ونڄاں کہ اے سوال پہلے کہیں دور دے وچ لیلام گھر دے وچ کیتا ڳیا۔ جناب مرحوم طارق عزیز صاحب نے اے سوال کیتا۔ اور ݙوجھا سوال ہے کہ سرائیکی وسیب دے ݙو شہر کیڑھے ایسے شہر ہن کہ جنہاں دے وچ مزارات زیادہ ہن؟ اڄ دے ساݙے پروگرام دے اے ݙو سوال ہن اور انہاں ݙو سوالاں دا تساں ݙیسو جواب۔ کامن سینس سوال ہن۔ اے تساں اپݨے ذہن کوں لڑیسو، ذرا سوچیسو، ذہن تے زور ݙیسو اور جھوک ٹی وی تہاکوں ݙیسی انعام، خوبصورت انعام تہاکوں ݙیسی جھوک ٹی وی۔ اور اے انعامات جیتݨ دا موقع ہے تہاݙے کولوں۔ اور ناظرین، میں اے وی ݙسیندا ونڄاں کہ جیڑھا شخص، جیڑھا ساݙا ناظرین، ساݙا مطلب سوال دا جواب ݙیسی، اڳلے پروگرام دے وچ ساݙے نال ٻیٹھا ہوسی اور ساݙے نال ٻہہ کے اتھوں آ کے انعام گھنسی، اتھوں آ کے، مطلب اساں اونکوں اپݨے سٹوڈیو دے وچ ہک پروگرام دے وچ اونکوں نال ٻلہا کے تے ول اساں اونکوں ݙیسوں انعام۔ اور انعامات جیتݨ دا خوبصورت موقع ہے تہاݙے کولوں۔ جھوک ٹی وی تہاݙے واسطے گھن کے حاضر تھی ہے پروگرام ہک کال تے ہک سوال۔ ناظرین، ڳالھ ہݨ کجھ اے کرینے ہیں کہ سرائیکی وسیب دے وچ ساݙے دیہاتاں دے وچ شادی ہوندی ہئی۔ شادی جیڑھی ہئی، او کم سے کم شادی کوں حالی مہینہ دیر ہوندی ہئی۔ اوں توں پہلے لوگ جاڳے، لوگ مطلب اساں دیہاتی زبان دے وچ اونکوں جاڳا سݙیندن سرائیکی زبان دے وچ، کہ ہر بندے دی خواہش ہوندی ہئی کہ یار تیݙی شادی ہے، میں جاڳا گھن آساں۔ رشتہ دار جاڳا گھن آندے ہن، ماسی جاڳا گھن آندی ہئی، بوا جاڳا گھن آندی ہئی، ماما جاڳا گھن آندا ہئی۔ یار دوست جیڑھے حلقہ احباب دے ہوندے ہن، او جاڳا گھن کے آندے ہن اور اوندے وچ خوبصورت فنکار آندے ہن۔ کیا اڄ او رسماں رواج ساݙے درمیان ہن؟ کائنا۔ اچھا، ول اوندے وچ ایسا ہوندا ہے کہ مہینہ پہلے، مطلب، او جیڑھا نا، اوندی شادی دیاں خوشیاں، تیاریاں شروع تھی ویندیاں۔ مہینہ پہلے مطلب ہے کہ اڄ میݙے طرفوں جاڳا ہے، کل ٻئے دے طرفوں جاڳا ہے، یعنی شادی دا جیڑھا سماں ہوندا ہے، او ہک مہینہ پہلے توں شروع تھی ویندا ہے۔ کیا اڄ اے رسم و رواج ساݙے درمیان ہن؟ کائنا۔ اڄ لوگاں دے دل بالکل چھوٹے تھی ڳئے۔ اڄ لوگاں دے کول ٹائم کائنی۔ اڄ ہر شخص سپیڈ دی زندگی گزریندا ودا ہے، بس ایویں بھڄݨ کار ہے، بھڄݨ کار ہے۔ تے میں اے وی ݙسیندا ونڄاں، ڳالھ میں اتھاؤں شروع کریساں شادی توں، کہ جتنے دوست ساݙا پروگرام ݙیہدے ٻیٹھن، تمام ناظرین کوں گزارش کریساں کہ تساں کیڑھے شہر توں ساݙا پروگرام ݙیہدے ٻیٹھے وے، کمنٹس باکس دے وچ ضرور لکھسو، اور اپݨے شہر دا ناں، اپݨا سوہݨا تے مٹھا پیارا جیہا ناں ضرور لکھسو۔ اور اوں توں بعد تساں اگر ساݙے چینل تے نویں ہیوے تے ساݙے چینل کوں لائک کریسو، کمنٹس کریسو، چینل کوں سبسکرائب کریسو، اور کوشش کریسو اگر تہاکوں ساݙا جھوک ٹی وی اچھا لڳدا ہے، اگر جھوک ٹی وی دے پروگرام تہاکوں چنڳے لڳدے ہن تے تساں پروگرام کوں شیئر وی کریسو، اڳی تے شیئر کریسو تمام دوستاں دے نال، تاکہ ایں پروگرام دے وچ زیادہ توں زیادہ دوست جڑ سکن، اے ساݙا پروگرام زیادہ توں زیادہ لوگاں تک پہنچ سکے۔ ناظرین، ڳالھ تھیندی پئی ہے شادی دی، تے شادی دے موقع دے اتے بڑیاں بڑیاں خوشیاں منائیاں ویندیاں ہن۔ اڄ ساݙے سرائیکی فنکاراں کوں موقع ہی نہیں ملدا، اڄ ساݙے وسیب دے فنکاراں کوں موقع ہی نہیں ملدا۔ مطلب اے کہ حالات ایسے آ ڳئے، ساؤنڈ ایکٹ، ول لوگ پریشانی دے وچ ہن، لوگ سپیڈ دے وچ ہن، لوگاں کولوں محبتاں ختم تھی ڳئین، لوگاں چ پیار ختم تھی ڳیا ہے۔ اڳے ݙیکھو نا ناظرین کہ ہک بندہ مطلب کم سے کم 10 کلومیٹر دور توں وی آوے ہا تے او ݙو ݙو، ترے ترے، چار چار ݙیہاڑے ٹکدا ہئی۔ ہݨ ساݙے کول کیا ٹائم ہے؟ ہݨ ساݙے کول کوئی مہمان آ ونڄے تے ساݙی کوشش ہوندی ہے کہ اگر دھمی نال آیا ہے تے او بس سویرے دا ناشتہ کرے تے دھمی دھمی نال ہی چلا ونڄے۔ اگر ݙوپہراں کوں آیا ہے تے ݙوپہراں دی روٹی کھاوے تے بس ونڄے، کیونکہ ساݙا ٹائم جیڑھا ہے او خراب نہ تھیوے۔ اگر رات کوں آیا ہے تاں ساݙی کوشش ہوندی ہے کہ رات دی روٹی کھاوے تے سفر کرے۔ رات دے سمݨ واسطے وی ساݙا دل نہیں کریندا۔ اڳے لوگاں دے وچ اتنی ہک محبت، اتنا ہک پیار ہوندا ہئی، اتنا ہک بھائی چارہ ہوندا ہئی کہ لوگ ہک ٻئے دے نال بڑا سارا پیار کریندے ہن، لوگ ہک ٻئے دا انتظار کریندے ہن۔ اچھا، ول ہک ساݙے بزرگ ساکوں ݙسیندے ہن، ہک وقت ایسا ہئی کہ لوگ پڳ جیڑھی ہے، سر دی پڳ، اے وٹائی ویندی ہئی اور ایندی بڑی لاج رکھی ویندی ہئی۔ جیڑھے مطلب آہدے نے کہ یار، اے میرے والد صاحب دا دوست ہے، کیونکہ انہیں پڳ وٹائی ہوئی ہے۔ اور پڳ وٹاوݨ دی بڑی ساری لڄ ہوندی ہئی۔ لوگ مطلب ہے کہ اوکوں سب رشتے توں وݙا رشتہ سمجھدے ہن، ٹھیک ہے۔ اور لوگاں دے بڑے ہنج دعوے ہوندے ہن، بڑا ماݨ ہوندا ہئی۔ پڳ وٹاوݨ توں بعد اگر کوئی کہیں دے، مطلب، کوئی کہیں کوں رشتہ نہ ݙیندا پیا ہووے ہا، تاں لوگ آہدن، یار، فلاں بندے دے نال انہیں پڳ وٹائی ہے، او ایندا بھرا بݨا ہویا، اوندے کول ونڄو۔ لوگ ویندے ہن اور اتھاں ول جیڑھے ٹائم لوگ ویندے ہن، اوکوں ونڄ کے آہدن کہ میاں، فلاں شخص دے کولوں اساں رشتہ منگا ہے، تے ساکوں رشتہ نہیں ݙیندا پیا، تے برائے مہربانی کر، تے تیݙا او دوست ہے، تیݙا او یار ہے، تے توں مہربانی کر۔ او بندہ بغیر پچھے ݙسے۔ ناظرین، کتنی ہک محبت اور کتنا ہک ہنج دعوی اور کتنا ہک ماݨ ہوندا ہئی۔ او شخص بغیر پچھے ݙسے انہاں کوں کیا آہدا ہئی؟ انہاں کوں آہدا ہئی کہ میاں، اے گھنو، فلاں ݙینہہ کوں تساں ڈیٹ رکھ ݙیندا ہئی، رشتہ طے کر ݙیندا ہئی، مطلب ڳنڈھ پا ݙیندا ہئی۔ لوگ مطلب ایں طریقے دے ہک ٻئے نال پیار کریندے ہن۔ اور پرلے کوں ونڄ کے، مطلب جیندے دھی یا پتر ہوندا ہئی، اوکوں پتہ ہی کائناں ہوندا۔ بس اوکوں ایہا ڳالھ کریندا ہے کہ میاں، میں رشتہ ݙے چھوڑا ہے تے فلاں ݙیہاڑ شادی ہے۔ اور مزے دی ڳالھ اے ہے ناظرین کہ اڳلے بندہ جیڑھا ہوندا ہئی، او ایں چیز دی لڄ رکھیندا ہئی، او ذرا جتنا وی ٹس توں مس نہیں تھیندا اور اوندی ڳالھ کوں لبیک کریندا ہئی۔ اڄ جیڑھا ہے ناظرین، اڄ تے خون دے رشتے، اڄ قریبی رشتے، اڄ محبتاں ختم تھی ڳئین، اڄ لوکاں اچ پیار ختم تھی ڳیا ہے۔ نفس و نفسی دا دور ہے، بندہ بندے کوں ایویں کھاندا پئے کہ جیویں بس۔ ناظرین، میں ول ٻئی ہک ڳالھ کریساں، ایں دور دے وچ ہک ٻئی چیز ہے جیڑھی ساکوں، میرے خیال دے مطابق ساکوں ایندے تے توجہ کرݨی چاہیدی ہے کہ لوگ دولت دی خاطر کیا کجھ نہیں کریندے۔ کیا جیڑھی دولت میں یا تساں کٹھی کیتی ہے، تہاکوں یقین ہے کہ تہاݙے مر ونڄݨ توں بعد کہیں چنڳی جگہ تے لڳسی، کہیں اچھی جگہ تے خرچ کیتی ویسی؟ کیا تساں اور میں اے دعوے نال اساں آکھ سڳدے سے کہ کیا تہاݙے اور میرے مرݨ توں بعد کوئی ساݙی خاطر کوئی فاتحہ ݙیسی، ساݙی خاطر کوئی، مطلب، ساݙی کوئی کلام بشکیسی، کیا ساݙی قبر تے کوئی آسی؟ کائنا۔ کیونکہ ٹائم بڑا عجیب آ ڳئے۔ تے ایں واسطے خدارا، خدارا خیال کرو، او پیسہ کماؤ جیڑھا رزق حلال ہووے، او دولت کماؤ جیندے تے اللہ رب العزت وی راضی ہووے، او پیسہ کماؤ جیندے تے اللہ دی رضا شامل ہووے۔ اوں دولت کوں بھا لاؤ، اوں دولت دا کوئی وی فائدہ کائنی جیڑھی دولت دے وچ حرام ملا ہویا ہووے۔ ول سود دا کاروبار ݙیکھو، سود اتنی عام تھی ڳئی ہے، لوگ تجارت سمجھدے ہیں سود کوں، جبکہ اللہ رب العزت نے قرآن پاک وچ ارشاد فرمایا ہے کہ سود گھنݨ والا بھی دوزخی، جہنمی، سود ݙیوݨ والا بھی دوزخی اور جہنمی۔ کیا اساں کݙاہیں سوچا ہے؟ تساں یا میں؟ اچھا، ول ہک ٻیا ٹرینڈ ہے کہ اگر کہیں کولوں تھوڑے جیہے پیسے آ ونڄن تے او ٻئے بندے کوں ݙیندا ہے کہ ایندے نال کاروبار کر۔ کیا کاروبار کر؟ ایندے نال ایسا کوئی کاروبار کر کہ پیسے ودھن۔ اچھا، میری سمجھ دے مطابق دنیا دے وچ سوائے سود توں ٻیا کوئی ایسا کم کائنی جیڑھا اوکوں ڈبل کر ݙیوے، کیونکہ باقی جتنے بھی کم ہن، کاروبار ہن، انہاں چ برکت ہے، تھوڑا منافع ملدا ہے، لیکن اوندی طاقت بڑی وݙی ہوندی ہے۔ او طاقت اتنی وݙی طاقت ہوندی ہے کہ اساں یقین کرو کہ اساں ساری زندگی بھی او پیسہ استعمال کریندے رہوں تے اوندے چ برکت ہوندی ہے، اوندے چ اللہ رب العزت دی رضا شامل ہوندی ہے، اوندے چ پیارے نبی دی رضا شامل ہوندی ہے۔ کیا اساں کݙاہیں انہاں چیزاں تے سوچا ہے؟ نہیں سوچا۔ بس اتھاں اساں آہدے ہیں کہ ساݙے کول چنڳی گاݙی ہووے، چنڳا بنگلہ ہووے، تے بس دنیا جہان جیڑھی ہے ساݙے قدماں چ پئی ہووے۔ یقیناً اے زندگی جیڑھی اساں گزریندے پئے سے، اے عارضی زندگی ہے۔ اے زندگی دے اتے تاں نبیاں پیغمبراں نے بھی ماݨ نہیں کیتا۔ ول جݙݨ نبیاں پیغمبراں نے ماݨ نہیں کیتا، ول ساکوں بھی نہیں کرنا چاہیدا۔ اے عارضی زندگی جیڑھی ہے، اے ہک دھوکہ ہے۔ اور اگر اساں مطلب حرام دا پیسہ کٹھا کریندے سے، حرام کٹھا کر کے رکھیندے سے، تے اے یقیناً اے ساݙے واسطے ایویں سمجھ گھنو کہ اے ایویں ہی ہے کہ جیویں اساں مطلب ہے کہ اپݨے واسطے دوزخ دی بھٹھی بݨیندے پئے سے، اساں اپݨی قبر کوں دوزخ بݨیندے پئے سے، تے ول ساکوں سوچݨا چاہیدا ہے، اساکوں سوچݨا چاہیدا ہے، اچھا کم کروں، اچھے طریقے نال کماؤں اور او دولت کماؤں۔ اچھا، ول معاشرے دے وچ میں ݙٹھا ہے، بے ادبی بڑی عام تھی ڳئی ہے۔ یعنی بے ادبی، لوگ فخر دے نال بے ادبی کریندے ہن، آپ توں وݙے دی بے ادبی، ماں پیو دی بے ادبی، بھیݨاں بھراواں دی بے ادبی، رشتہ داراں دی بے ادبی۔ تھوڑا جیہا پیسہ آ ونڄے تے انسان فخر وچ آ ویندا ہے۔ کیا او بے ادبی دا باعث کیا ہے؟ تساں سمجھدے وے؟ او بے ادبی دا باعث وی ایہو کجھ ہی ہے۔ او بے ادبی کیوں زیادہ تھئی ہے؟ او ہیں واسطے تھئی ہے کہ اساں اپݨے بچیاں دی اچھی تربیت اور اچھا رزق، رزق حلال نہیں کھوایا انہاں کوں۔ ساکوں چاہیدا ہے کہ اساں رزق حلال کھواؤں اور او رزق کھواؤں، او رزق کٹھا کروں۔ میں ہوواں یا تساں ہو، کیا میکوں تاں ایں چیز تے کوئی ماݨ کائنی، کیونکہ اللہ رب العزت نے قرآن پاک دے وچ ارشاد فرمایا ہے کہ دولت، اولاد اور بیوی، اے شر ہے۔ تے شر دا مطلب تساں بڑے اچھے طریقے نال سمجھدے ہوسو کہ شر کیکوں آہدن، شر کیا ہوندا ہے۔ تے ناظرین، ول جیڑھی چیز ہے شر، اوندے تے اساں کیا فخر کروں، اوندے تے اساں کیا ماݨ کروں، اوندے بارے دے وچ اساں کیا مطلب رائے ݙیوں، اوندے بارے دے وچ اساں کیا سوچ سڳدے ہیں کہ کیا ساݙے واسطے کوئی بہتر سوچیسی؟ کائنا۔ تساں اے معاشرے دے وچ ݙیکھ گھنو کہ اڄ بندہ مردا ہے تاں پہلی تاں ڳالھ ہے کہ جیں ٹائم موت واقع تھیندی ہے، اوندا اے جنازے دا اعلان تھی ویندا ہے، اور اوں توں بعد اوہے لوگ جیڑھے لوگ اوندے بغیر ہک پل نہیں گزریندے، جیڑھے لوگاں دا ہک منٹ، جیڑھے آہدن جی اساں تاں تیرے بغیر، توں نظر نہ آویں تے اساں مر ویسوں، توں سامݨے نہ ہوویں تے ساݙیاں اکھیں جیڑھیاں نے او ٹھردیاں نے، توں ساݙے کول نہ ہوویں تاں ساݙا پل نہیں گزردا۔ تے اوہے لوگ ہوندن، او آہدن پتہ ہے اوں ٹائم آواز کیا آندی ہے؟ جلدی کرو، جنازہ چاؤ، جلدی کرو، جنازہ چاؤ۔ کیا او پیار ختم تھی ویندے؟ ایندا مطلب ایہو ہی تھیا کہ دنیاوی پیار جیڑھا ہے، دنیاوی رشتے جیڑھے ہن، او یقیناً کہیں اساں اوندے تے کوئی ماݨ نہیں کر سڳدے۔ تے ناظرین، میں ݙسیندا ونڄاں کہ تساں ݙیہدے پئے وے پروگرام ہک کال ہک سوال، اور ایں پروگرام دے تساں ساݙے نال شامل تھی سڳدے وے، ساکوں کال کر سڳدے وے۔ اڄ دے جیڑھے ݙو سوال ہن، اے تساں ساکوں ݙس سڳدے وے۔ اڄ دا پہلا سوال ہے کہ سرائیکی وسیب دا کیڑھا ایسا چوک ہے، او کیڑھا ایسا اݙا ہے جتھوں پاکستان دے ہر شہر کوں ٹرانسپورٹ ملدی ہے، گݙیاں ملدیاں ہن، اور او چوک 24 گھنٹے کھلا ہوندا ہے۔ اور اڄ دا ݙوجھا سوال ہے کہ سرائیکی وسیب دے ݙو شہر کیڑھے ایسے ہن جتھاں مزارات زیادہ ہن، جتھاں درباراں زیادہ ہن، جتھاں زیارتاں زیادہ ہن؟ او ݙو شہراں دا ناں ݙسیسو۔ اڄ دے پروگرام دے وچ ݙو سوال ہن۔ اور اس سوال دا جواب ݙیسو تو جیتیسو تساں خوبصورت انعام۔ جھوک دے طرفوں خوبصورت انعام تہاکوں ݙتا ویسی، اور انعام گھنݨ واسطے تہاکوں ساݙے اسٹوڈیو آوݨا پوسی، اور جس ٹائم جیڑھا شخص سوال دا جواب درست ݙیسی، اونکوں اساں اپݨے اسٹوڈیو دعوت ݙیسوں اور ساݙے اسٹوڈیو آسی، اور اتھاں جتھاں میں ٻیٹھاں، اتھاں ساݙے نال ٻیٹھا ہوسی، اتھاں ساݙے نال ٻہہ کے او انعام گھنسی۔ تے ناظرین، ڳالھ کریندے پئے سے دنیا داری دی، ڳالھ کریندے پئے سے معاشرے دے حالات دی، ڳالھ کریندے پئے سے مطلب ایمانداری دی، ڳالھ کریندے پئے سے ادب دی۔ تے ادب دے اتے ساکوں سوچݨا چاہیدا ہے۔ ساکوں چاہیدا ہے کہ اساں اپݨے ماں پیو دا احترام کروں۔ ساکوں چاہیدا ہے کہ اساں اپݨے وݙیاں دے نال اچھا حسن سلوک عطا کروں۔ اچھا ناظرین، میں ݙسیندا ونڄاں کہ پروگرام وچ شامل تھیوݨ واسطے جیڑھا ساݙے تے تہاݙے رابطے the number ہے، او ہک دفعہ ول میں ݙسیندا ونڄاں۔ تساں کاغذ پینسل چا گھنو، اگر بھلے ٻیٹھے ہووو تاں۔ نمبر ہے 0300 4955 582۔ کیا نمبر ہے؟ 0300 4955 582۔ میکوں یقین ہے کہ سڄݨاں کوں یاد رہسی۔ اڄ دے سوال دا جواب ݙیسو۔ اور ݙوجھے، ساݙا پروگرام، تساں پروگرام اگر وسیب وچ ٻہہ کے ݙیہدے ٻیٹھے وے، اپݨے شہر دا ناں ضرور ݙسیسو۔ اور اے ضرور ݙسیسو کہ تساں پروگرام کتھوں ݙیہدے ٻیٹھے وے، کیڑھے شہر توں ݙیہدے ٻیٹھے وے۔ اگر تساں وسیب توں ٻاہر ٻیٹھے وے تاں تساں اتھوں وی اپݨا ضرور ݙسیسو ساکوں کہ تساں کیڑھے ملک وچ ٻہہ کے ساݙا پروگرام ݙیہدے ٻیٹھے وے۔ اور جھوک ٹی وی اگر تہاکوں چنڳا لڳدا ہے، اگر جھوک ٹی وی سرائیکی قوم دی آواز ہے، اگر جھوک ٹی وی سرائیکی خطے دی نمائندگی صحیح طریقے نال کریندا پئے تاں ساکوں ضرور ݙسیسو کہ جھوک ٹی وی دے بارے تہاݙی کیا رائے ہے؟ کیا جیڑھا جھوک ٹی وی کردار ادا کریندا پئے، او تہاکوں پسند ہے، او تہاݙے معیار تے پورا اتردا پئے؟ تمام ڳالھیں تساں ساکوں فون کال کر کے ݙس سڳدے وے۔ اور اگر تساں فون کال نہیں وے کر سڳدے تے کمنٹس دے وچ ضرور ݙسیسو۔ اور اگر تساں ساݙے چینل تے نویں ہیوے تے ساݙے چینل کوں سبسکرائب کریسو، لائک کریسو، کمنٹس کریسو۔ اور اساں تہاݙے بھال اچ ٻیٹھے سے، اساں تہاݙی تانگھ اچ ٻیٹھے سے، اساں تہاݙے انتظار اچ ٻیٹھے سے۔ اور ایویں ورتاوا وی ورتیسو، پروگرام کوں اڳی تے شیئر کریسو، اڳی تے بھیجیسو، جیویں او مطلب کوئی بھت ونڈیندا پیا ہووے تے او پورے محلے اچ، پوری وستی اچ ونڈیندا ہے، جیویں مطلب کہیں دے پاسے کوئی شے ونڈیندی پئی ہووے تے او ورتاوا ورتیندن، ایویں تساں وی پروگرام کوں اڳی تے ورتاوا ݙیسو، اڳی تے ورتیسو، اور تاکہ تہاݙی اپݨی آواز، جھوک ٹی وی دی آواز، تہاݙی آواز اور میݙی آواز، پورے سرائیکستان دی آواز پوری دنیا تک پڄݨی چاہیدی ہے۔ اور جھوک ٹی وی کیونکہ تہاݙے واسطے خوبصورت پروگرام گھن کے آندا ہے، جھوک ٹی وی تہاݙے واسطے او لوگ گھن کے آندا ہے کہ جیڑھے سیاسی و سماجی شخصیات ہن۔ جھوک ٹی وی تہاکوں ملویندا ہے خوبصورت فنکاراں دے نال، خوبصورت اداکاراں دے نال، خوبصورت گلوکاراں دے نال، انہاں لوگاں دے نال جھوک ٹی وی تہاکوں ملویندا ہے تے جنہاں لوگاں دے نال تساں ملݨ کوں ترسدے وے۔ تے ناظرین، میں ݙسیندا ونڄاں کہ ساݙے جیڑھا رابطے the number ہے 0300 4955582، ساݙے رابطے the number ہے۔ ساکوں کال کریسو۔ اڄ دے جیڑھے ݙو سوال ہن، او پہلا سوال اے ہے کہ سرائیکی وسیب دا او کیڑھا ایسا اݙا ہے، کیڑھا ایسا چوک ہے جتھوں پاکستان دے ہر شہر کوں سواری ملدی ہے، جتھوں پاکستان دے ہر شہر کوں گݙی ملدی ہے، بس ملدی ہے، اور او چوک 24 گھنٹے کھلا رہندا ہے۔ ݙوجھا سوال ہے کہ سرائیکی وسیب دے او ݙو شہر کیڑھے ایسے شہر ہن کہ جتھاں مزارات زیادہ ہے، جتھاں درباراں زیادہ ہن، جتھاں زیارتاں زیادہ ہن۔ اڄ دے پروگرام دے وچ اے ݙو ساݙے ہن سوال، اور انہاں سوالاں دا تساں ساکوں ݙیسو جواب، اور جواب ݙیوݨ واسطے میں ول ݙسیندا ونڄاں کہ جیڑھا ساݙے رابطے the number ہے 0300 4955 582۔ میکوں یقین ہے کہ میݙے سڄݨاں کوں، میݙے پیاریاں کوں، میݙے ہاں ٹھاریاں کوں یاد رہسی۔ تے اے پروگرام تہاݙے تک پڄیندے پئن جناب، تے ایں ٹائم کیمرے دے اتے خوبصورت اپݨی ڈیوٹی سر انجام ݙیندے پئن جناب محمد رمضان صاحب۔ اساں انہاں دے وی تھورائت ہیسے کہ ساݙا ہر پروگرام اے لائیو تہاݙے تک گھن کے آندن اور بڑی ساری محنت کریندن، پروگرام کوں شیئر کریندن اور تہاݙے تک اس جیڑھا ساݙا ہک کنیکشن دا، تہاݙے تے ساݙے جیڑھا رابطے دا ہک ذریعہ ہے، اوندے وچ ہک کیمرہ مین جیڑھا ہوندا ہے اور کیمرے دے جیڑھے پچھوں لوگ کھڑے ہوندن، او تمام لوگ بڑی ساری ڈیوٹی سر انجام ݙیندے پئے ہوندن۔ انہاں لوگاں دا بڑا سارا کردار ہوندا ہے۔ بے شک او کیمرے دے سامݨے نہیں ہوندے، لیکن کیمرے دی بیک سائیڈ توں ٻہہ کے جیڑھا کم او کریندے ٻیٹھے ہوندن، او شاید اساں وی۔ ناظرین، میں ول ڳالھ اتھاؤں چلیساں، ڳالھ اتھاؤں کریساں کہ ݙیکھو، ہک ݙوجھے دے نال پیار کرو۔ اللہ پاک نے کائنات پیار دی خاطر بݨائی ہے۔ پیار ہے تاں سب کجھ ہے۔ اگر تہاݙا تے ساݙا پیار کائنی، اگر تہاکوں کہیں نال پیار کائنی، اگر تساں کہیں نال پیار نہ کرو، تے یقیناً ڳالھ ایوے تہاݙے نال وی کوئی شخص پیار نہ کریسی۔ ساکوں چاہیدا ہے کہ آپ توں کمزور لوگاں دے نال محبت کروں، مخلوق خدا دے نال محبت کروں، انہاں لوگاں دے نال پیار کروں جڑے لوگ مطلب ترسدن پیار دی خاطر۔ تے ناظرین، میں تمام جتنے وی دوست ماشاءاللہ میکوں بڑے اچھے اچھے کمنٹس کریندے ٻیٹھن، کافی سارے دوستاں دے کمنٹس آندے پئن، بڑی خوبصورت ڳالھ مہاڑ ایویں چلیندے ٻیٹھن ساݙے نال، پروگرام سارا ݙیہدے ٻیٹھن، شیئر کریندے ٻیٹھن۔ میں تمام دوستاں دا تھورائت ہاں اور اللہ پاک تہاکوں سلامت رکھے۔ جھوک ٹی وی خالصتاً سرائیکی خطے دی آواز ہے۔ جھوک ٹی وی سرائیکی وسیب دے وچ رہݨ والے انہاں لوگاں دی آواز ہے، جڑی کہ مظلوم قوم سرائیکی، سرائیکی صرف سرائیکی الاوݨ والے نہیں، ساݙے ایں خطے دے وچ ٻولی ونڄݨ والی جتنیاں وی زباناں، بے شک پنجابی ہووے، اردو ہووے، بلوچی ہووے، پختون ہووے، سندھی ہووے، تے ساݙے ایں خطے دے وچ جتنیاں وی زباناں ٻولیاں ویندیاں، جڑیاں ایں سرزمین سرائیکستان دے وچ رہندیاں، جڑی وسیب وچ جڑے لوگ رہندن، یقیناً او سارے دے سارے وسیب زادے ہن، او سارے دے سارے سرائیکی ہن، او سارے دے سارے او لوگ ہن کہ جڑے مطلب ساݙے نال محبتاں کریندن، پیار کریندن۔ اور ناظرین، میں ݙسیندا ونڄاں کہ جڑے شخص دی ہک نسل جتھاں ہنڈ ونڄے، جتھاں مطلب زندگی گزار ونڄے، جتھاں فوت تھی ونڄے، جتھاں دفنائی ونڄے، او شخص اوں خطے دا وارث ہوندا ہے، او شخص اوں علاقے دا مالک ہوندا ہے۔ تے ناظرین، میں ݙسیندا ونڄاں کہ ایں پروگرام دے وچ تساں ساݙے نال شامل تھی سڳدے وے۔ پروگرام ہک کال، ہک کال تے ہک سوال، ہک کال ہک سوال دے وچ تساں ساݙے نال شامل تھی سڳدے وے۔ تہاݙے تے ساݙے رابطے دا جڑا نمبر ہے 0300 4955 582۔ میکوں یقین ہے کہ میرے سڄݨاں کوں یاد رہسی۔ تے ناظرین، ڳالھ کریندے پئے ہاسے محبت دی، ڳالھ کریندے پئے ہاسے پیار دی، ڳالھ کریندے پئے ہاسے بھائی چارے دی۔ ݙیکھو نا، ماں پیو اولاد کوں کیویں پلیندا ہے؟ او دھی ہووے، پتر ہووے، اونکوں کیویں پلیندا ہے؟ کتنے لاݙاں دے نال پلیندن، کتنے ناز و نخرے انہاں دے چیندن۔ مطلب ہے کہ اگر ٻال ضد کر ونڄے، جیڑھی چیز واسطے پیو دی جیب وچ نہ ہووے، ماں دی جیب وچ نہ ہووے، او جیویں تیویں کر کے اپݨے ٻال دی ضد پوری کریندن۔ او ہوندا ہے ساݙا بچپنا۔ ہک بچپنا او وی ہے جیڑھا ساݙے ماں پیو تے آندا ہے۔ جݙاں ساݙے ماں پیو بزرگ تھی ویندن، جݙاں او کھٹڑے تے ٻہہ رہندن، ساکوں چاہیدا ہے کہ جیڑھا کردار انہاں ساݙے بچپن وچ ساݙے نال ادا کیتا ہئی، جیڑھا کردار انہاں ساݙے نال ساݙے بچپن دے وچ ساݙے نال کیتا ہئی، ساکوں چاہیدا ہے اساں اوہو کردار اپݨے ماں پیو دے نال اوں ویلے ادا کروں۔ حقیقتاً اساں انہاں دا قرض نہیں لہا سڳدے۔ ہک مشہور جئی ڳالھ ہے کہ ٻال اگر سنی جگہ تے ستا پیا ہووے تے ماں اونکوں چا کے سکی جگہ تے سمیندی ہے۔ آپ بے شک او سنی جگہ تے سمسی، لیکن ٻال کوں کتھاں سمیندی ہے؟ سکی جگہ تے۔ ناظرین، کتنا وݙا ماں پیو دا قرض ہے، کتنا وݙا ماں پیو دا حوصلہ ہے، کتنی وݙی ماں پیو دی محبت ہے۔ کیا اساں سمجھ سڳدے ہیں؟ کیونکہ اینکوں سمجھݨ واسطے بڑا سارا ٹائم لڳدا ہے۔ ایہو جہی چیزاں کوں سمجھݨ واسطے یقیناً انسان زندگی لڳ ویندی ہے۔ کیا اساں او حق ادا کریندے ہیں کہ جیڑھا ماں پیو دی خواہش ہوندی ہے؟ کیونکہ اولاد جیڑھی ہوندی ہے، بیسیکل او ماں پیو دا بازو ہوندی ہے۔ اتھاں معاشرے دے وچ ہر چیز الٹ چلدی پئی ہے۔ اتھاں ماں پیو تھوڑا جیہا بزرگ تھیندا ہے تے اولاد کوں ایویں برا لڳدا ہے کہ جیویں کوئی دشمن ساݙے گھر دے وچ ہووے۔ میں ایسے ایسے لوگ وی ݙٹھن کہ جیڑھے ماں پیو کوں گھروں دھکے مار کے ٻاہر کڈھ ݙیندے۔ میں ایسے ایسے لوگ وی ݙٹھن جیڑھے ماں پیو دی شکل ݙیکھݨا وی گوارا نہیں کریندے۔ حالانکہ حضور صلی اللہ علیہ وسلم دا فرمان ہے کہ جیڑھا شخص سویل نال اٹھی کے، دھمی دھمی نال اٹھی کے، سب توں پہلے ماں اور پیو دی زیارت کرے اور ایویں ہس کے زیارت کرے، تے اونکوں حج جتنا ثواب ہے۔ کیا اساں اے حق کݙاہݨ ادا کیتے؟ کائنا۔ کیوں نہیں ادا کریندے؟ ایں واسطے ادا نہیں کریندے کیونکہ اساں ماڈرن دور دے لوگ ہیسے، اساں مطلب جدید ٹیکنیک کوں سمجھݨ والے لوگ ہیسے۔ اساں او لوگ ہیسے کہ یقیناً اڄ ساݙے رزق وچ، مطلب ساݙے رزق دے وچ کیوں کمی ہے؟ بے برکتی کیوں ہے ساݙے رزق وچ؟ اڄ ساݙے رزق دے وچ، اڄ ساݙی زندگی دے وچ پریشانیاں کیوں ہن؟ ساݙی زندگی وچ خوشحالی کائنی، ساݙی زندگی وچ پریشانیاں ہی پریشانیاں ہن۔ تے ناظرین، کال کریسو، اساں تہاݙی کال دے منتظر رہسوں۔ ہک کال، ہک سوال۔ اڄ دے سوال وی تہاکوں میں ݙس ݙتن، اور کال کرݨ واسطے جیڑھا ساݙے رابطے the number ہے 0300 4955 582۔ کیا نمبر ہے؟ 0300 4955 582۔ تہاݙا تے میݙا ساتھ رہسی 10 وڄے تک۔ تے 10 وڄے تک تساں ساݙے نال نال رہسو۔ اساں تہاݙے نال مٹھیاں تے پیاریاں پیاریاں ڳالھیں وی کریسوں۔ اساں تہاݙے نال او ڳالھیں کریسوں جیڑھیاں تہاݙے اور ساݙے دل کوں چنڳیاں لڳسن۔ تے ناظرین، ݙیہدے رہسو جھوک ٹی وی، اور جھوک ٹی وی تہاݙے واسطے اچھے اچھے پروگرام گھن کے آندا رہسی۔ ڳالھ تھیندی پئی ہے ادب دی، ڳالھ تھیندی پئی ہے عزت دی، ڳالھ تھیندی پئی ہے اخلاق دی، ڳالھ تھیندی پئی ہے احترام دی، ڳالھ تھیندی پئی ہے رزق حلال دی۔ اور ناظرین، میں ول ݙسیندا ونڄاں کہ اڄ دے پروگرام دے ݙو سوال بڑے آسان جیہے سوال ہن اور کامن سینس سوال ہن۔ تساں اپݨے ذہن تے زور ݙیسو، اپݨے دماغ تے زور ݙیسو، انہاں ݙو سوالاں دا ساکوں ݙیسو جواب، اور اساں تہاکوں ݙیسوں بڑا وݙا ہک انعام۔ جیڑھا شخص ساݙے سوال دا جواب ݙیسی، اساں اونکوں ݙیسوں انعام۔ پروگرام ہک کال تے ہک سوال۔ اڄ دا پہلا سوال ہے کہ سرائیکی وسیب دا کیڑھا ایسا چوک ہے، او کیڑھا ایسا اݙا ہے جتھوں پاکستان دے ہر شہر کوں ٹرانسپورٹ ملدی ہے، بس ملدی ہے، سواری ملدی ہے، اور او اݙا، او چوک 24 گھنٹے کھلا رہندا ہے۔ اڄ دا ݙوجھا سوال ہے کہ سرائیکی وسیب دے ݙو شہر کیڑھے ایسے شہر ہن جتھاں زیارات زیادہ ہے، جتھاں درباراں زیادہ ہن؟ اے ݙو سوال ہن اور بڑے آسان جیہے سوال ہن۔ اور ناظرین، میں اے وی ݙسیندا ونڄاں کہ تمام ݙیکھݨ والے ناظرین کوں میری گزارش ہوسی کہ تساں اے ضرور اپݨے کمنٹس دے وچ لکھسو کہ تساں ساݙا اے پروگرام ساݙا کتھوں ݙیہدے پئے وے، کیڑھے شہر توں ݙیہدے پئے وے، کیڑھی وستی توں ݙیہدے پئے وے، کیڑھے علاقے توں ݙیہدے پئے وے، وسیب وچوں ݙیہدے پئے وے، پاکستان وچوں ݙیہدے پئے وے یا پاکستان توں ٻاہروں ݙیہدے پئے وے۔ تساں ساکوں ضرور ݙسیسو ایں بارے دے وچ کہ تساں کیڑھے شہر توں ساݙا پروگرام ݙٹھا، اور پروگرام دے بارے چ رائے ݙیسو کہ جھوک ٹی وی جیڑھا پروگرام شروع کیتا ہے، ہک کال تے ہک سوال، اے تہاکوں کیسا لڳدا ہے؟ ناظرین، ڳالھ کریندے پئے سے کہ دنیا دے وچ محبت بالکل ختم تھی ڳئی ہے، جبکہ دنیا دے وچ محبت کرݨ والے لوگ وی ختم تھی ڳئے۔ ناظرین، پروگرام دا ویلا وی میں بالکل نیڑے نیڑے لڳا آندا، کیونکہ ٹائم تھی ڳئے 9 وڄ کے 42 منٹ، اور تہاݙا تے ساݙا ساتھ ہے صرف اور صرف 10 وڄے تک۔ 10 وڄے تک تساں ساݙے نال نال رہسو، اور اساں سوال کیتے ہن، حالے تک ساݙے سوال دا جواب کہیں نے وی نہیں ݙتا، حالے تک کہیں کالر نے وی ساݙے سوال دا جواب نہیں ݙتا۔ اگر تساں سوال دا جواب ݙیوݨ واسطے تہاکوں کال کرݨی پوسی۔ کال واسطے جیڑھا ساݙے رابطے the number ہے 0300 4955 582۔ کیا نمبر ہے؟ 0300 4955 582۔ میکوں یقین ہے کہ سارے سنگتیاں کوں، سارے سڄݨاں کوں اور سارے پیاریاں کوں یاد رہسی۔ ناظرین، اساں زندگی دے وچ اللہ دی راہ تے کتنا کجھ ݙیندے سے؟ کیا اساں کݙاہݨ سوچا ہے؟ میں اڄ دا جیڑھا میرا ٹاپک ہے، اڄ دی جیڑھی ڳالھیں ہن، میں ایہے کریساں کہ اساں اپݨی زندگی کوں بہتر بݨاؤں، اساں اپݨی زندگی کوں خوبصورت بݨاؤں، اساں اپݨی زندگی دے وچ ݙکھ، درد، پریشانیاں، لڑائی جھڳڑے ختم کروں، کیونکہ زندگی چار ݙینہاں دی مہمان ہے۔ تے جیڑھی شے چار ݙینہاں دی مہمان ہووے، اوکوں بندہ ایں طریقے نال ہنڈیندا ہے۔ انہاں لوگاں کول پچھو جنہاں دے ہتھ کائنی، انہاں لوگاں کول پچھو جنہاں دی اکھیں کائنی، انہاں لوگاں کول پچھو جنہاں دے کن کائنی، انہاں لوگاں کول پچھو جنہاں دی لتاں کائنی، انہاں لوگاں کول پچھو جنہاں دی زبان کائنی۔ اگر اللہ دی ݙتی ہوئی نعمت، اللہ دی ݙتی ہوئی اتنی خوبصورت جیڑھی ساݙے واسطے نعمت ہے، رحمت ہے، اساں ایکوں کیوں ایندے وچ، زندگی دے وچ کیوں ایں خوبصورت زندگی اچ اساں خرابیاں پیدا کریندے سے؟ رانا صاحب سوچے ایں بارے اچ؟ نہیں سوچا۔ ساکوں سوچݨا چاہیدے کہ آیا کیا اساں کتنے لوگاں نال ݙیہاڑی اچ زیادتی کریندے سے، اساں ݙینہہ دے وچ کتنے لوگاں دا حق کھانے ہیں، اساں کتنے ک رزق حلال کمانے ہیں، اساں کتنے ک رزق حرام کمانے ہیں۔ سیاݨے بزرگ آہدن کہ اگر تیرے کولوں حرام دا 1 کروڑ بھی ہووے نا، تے اوندے چ حلال دا 1 روپے رلا ݙیو، ٹھیک ہے، تے او سارا حرام تھی ویندے۔ اگر تیرے کولوں حلال دا کروڑ ہووے تے اوندے چ حرام دا 1 روپے رلا ݙیو، تے سارا حرام تھی ویندے۔ یقیناً حرام حرام ہی ہے۔ حرام دا ہک قطرہ وی اگر حلال دے وچ رل ونڄے تے یقیناً سارے کوں حرام کر ویندا ہے۔ ناظرین، سوچݨا چاہیدا ساکوں۔ اساں اپݨی زندگی کوں سوہݨا بݨاؤں، اپݨی زندگی کوں خوبصورت بݨاؤں۔ خوبصورت بݨاوݨ واسطے ساکوں لوگاں دے نال پیار کرݨا پوسی، لوگاں دے نال اپݨا اخلاق اچھا رکھݨا پوسی، اپݨا انداز گفتگو اچھا رکھݨا پوسی۔ او میاں محمد صاحب دا ہک شعر ہے، میں اکثر پڑھدا رہنا۔ کجھ لوگ تے اے وی آہدن کہ میاں صاحب دا نہیں، لیکن میں میاں صاحب دے، مطلب، حوالے دے نال سݨیا، میں میاں صاحب دی کتاب وچ سݨیا۔ بڑا خوبصورت شعر ہے کہ دنیا اتے رکھ توں بندیا ایسا بہݨ کھلوݨ، دنیا اتے رکھ توں بندیا ایسا بہݨ کھلوݨ، توں آویں تے ہسݨ سارے، ٹر جاویں تے روݨ۔ یعنی زندگی کوں ایں طریقے دا بݨاؤ، ایݙا سوہݨا بݨاؤ، اتنا خوبصورت بݨاؤ کہ تساں نہ ہووو تاں تہاݙی کمی محسوس ہووے، تساں نہ ہووو تاں لوگاں کوں تہاݙا نہ ہووݨ دی کمی محسوس ہووے، تساں نہ ہووو تاں لوگ تہاݙی تانگھ اچ ہوون۔ اپݨی زندگی کوں ایں طریقے دے نال بݨاؤ کہ تساں ہووو تاں لوگاں کوں خوشی ملے، نہ کہ لوگاں کوں غم ملے، نہ کہ لوگاں کوں پریشانی ملے، نہ کہ لوگاں کوں ایسا کجھ ملے کہ لوگ تہاݙے کول تنگ ہوون۔ تساں اپݨی زندگی کوں ایں طریقے دے نال گزارو کہ لوگ تہاݙے نال محبت کرݨ تے مجبور تھی ونڄن، لوگ تہاݙے نال پیار کرݨ تے مجبور تھی ونڄن، لوگ تہاݙیاں ضرورتاں پوریاں کرݨ توں مجبور تھی ونڄن۔ جݙݨ ایسا کرݨ تھی سڳسی، ایسا ہوں ویلے تھیسی کہ جݙݨ اساں ٻیاں دے نال پیار کریسوں، اساں یتیماں دے نال پیار کریسوں، اساں غریباں دے نال پیار کریسوں، اساں مسکیناں دے نال پیار کریسوں، اساں انہاں لوکاں دا خیال رکھیسوں جیڑھے بیچارے ہک ہک ٹائم دی روٹی توں وی پریشان ہوندن۔ اساں انہاں لوکاں دا احساس کریسوں۔ جݙݨ اساں رزق حلال کماسوں، جݙݨ اساں حق حلال دی روزی کماسوں، تے ول یقیناً ساݙی زندگی وی خوبصورت ہوسی، ول ساݙی اولاد دی زندگی وی خوبصورت ہوسی، ول ساݙی زندگی دے وچ او تمام جیڑھیاں پریشانیاں ختم تھی ویسن۔ اڄ تساں ݙیکھو، بڑیاں بڑیاں بیماریاں آ ڳئیاں۔ ایں کرونا کوں ݙیکھ گھنو۔ کرونا ہک ایسی موذی مرض ہے جیڑھی نظر وی نہیں آندی، جیندا پتہ وی نہیں لڳدا، لیکن مرض ہے۔ کرونا ہک ایسی بیماری ہے جیڑھی نہ نظر آوݨ والی بیماری ہے۔ اے کیا ہے؟ اے اللہ رب العزت دی ناراضگی ہے۔ ایویں سمجھ گھنو کہ ساݙے تے اللہ وی ناراض ہے اور اللہ دا پیارا نبی وی ناراض ہے۔ اوندی وجہ کیا ہے کہ اساں سود کوں کاروبار بݨا گھدا ہے۔ اساں لوگاں دا حق کھاوݨ کوں، مطلب، خوشی سمجھدے ہیں کہ کہیں دا اساں حق کھادا ہے۔ اساں لوگاں دے نال زیادتی کرݨ کوں دلیری سمجھدے ہیں۔ اساں، مطلب، مظلوم دے نال، مطلب، زیادتی کریندے ہیں۔ تساں جݙݨ وی ݙٹھا ہوسی، زیادتی کیڑھے شخص نال تھیندی ہے؟ زیادتی ہمیشہ ہیݨے نال تھیندی ہے، کمزور نال تھیندی ہے۔ کݙاہݨ وی کوئی طاقتور شخص نال زیادتی کوئی نہیں کر سڳدا۔ جیڑھا ہے طاقتور، اتھاں ہمیشہ ایں دنیا دے وچ زیادتی ہمیشہ اوں شخص دے نال تھیندی ہے جیڑھا بیچارہ کمزور ہے، جیڑھا بیچارہ ہیݨا ہے، جیڑھا، مطلب، جیندا تہاکوں پتہ ہے کہ اساں ایندے نال زیادتی کریسوں تے ساݙا انہاں کجھ وی نہیں کرݨا۔ تے ناظرین، پروگرام دا ویلا بالکل نیڑے نیڑے آ ڳیا ہے اور میں ہک دفعہ ول ݙسیندا ویساں کہ اڄ دا جیڑھا ساݙا سوال ہے، اڄ دا ایں پروگرام دے وچ جیڑھے ساݙے ݙو سوال ہن، او پہلا سوال ہے کہ سرائیکی وسیب دا او کیڑھا ایسا چوک ہے، او کیڑھا ایسا اݙا ہے جتھوں پورے پاکستان کوں ٹرانسپورٹ ملدی ہے؟ اور اے او سوال ہے جیڑھا لیلام گھر دے وچ طارق عزیز صاحب نے وی کیتا۔ اور ݙوجھا سوال ہے کہ سرائیکی وسیب دے ݙو ایسے کیڑھے شہر ہن جتھاں مزارات زیادہ ہے، جتھاں درباراں زیادہ ہن؟ اور اس سوال دا جواب ݙیوݨ واسطے ساݙے رابطے the number ہے 0300 4955 582، 03494955582۔ میکوں یقین ہے کہ میݙے سڄݨاں کوں، میݙے پیاریاں کوں، میݙے من بھاوݨیاں کوں، میݙے سوہݨے سڄݨاں کوں یاد رہسی۔ ہک دفعہ ول ݙسیندا ونڄاں، کاغذ پینسل چا گھنو، 03004955582۔ اے ہے جھوک ٹی وی دے رابطے the number. Programme ہک کال تے ہک سوال۔ تساں ساکوں ساݙے سوال دا جواب ݙیسو، اساں ݙیسوں تہاکوں خوبصورت انعام اور گفٹ ہیمپر ہوسی، اوندے چ یعنی کیش وی تھی سڳدا ہے، اوندے چ کوئی انعام وی تھی سڳدا ہے۔ اے سرپرائز ہے، اے اساں مطلب اے اساں تہاکوں موقع تے ݙسیسوں کہ اساں تہاکوں کیا ݙیندے پئے ہیں۔ اور جھوک ٹی وی ایویں ہی خوبصورت پروگراماں واسطے کوشش کریندا رہسی، اپݨے ناظرین واسطے خوبصورت پروگرام گھن کے حاضر تھیندا رہسی۔ تے دوستو، ڳالھ ہے کہ زندگی چار ݙیہاڑاں دی ہے، ایکوں جتنا سوہݨا بݨا سڳدے وے، ایکوں سوہݨا بݨاؤ۔ اپݨی زندگی، میں کیا ݙساں کہ زندگی ایک بہت بڑی نعمت ہے۔ حالانکہ اس زندگی دے بارے دے وچ اے وی آکھا ویندا ہے کہ زندگی ہک اپݨے آپ نال دھوکا وی ہے۔ اچھا، ڳالھ ہݨ اساں پروگرام دے آخر تے ہک ڳالھ ٻئی چلینے، ہک ڳالھ ٻئی اساں تہاݙے نال شیئر کرینے۔ تساں ݙٹھا ہوسی کہ جݙاں کوئی فوجی جنگ لڑݨ واسطے ویندا ہے، جݙاں کوئی پردیسی سفر تے ٹردا ہے، تے سفر دے واسطے سامان گھن تے ٹردا ہے۔ یعنی اگر گرمی ہے تاں اوندے کول گرمی دا بسترا ہوسی، اگر سردی ہے تاں اوندے کول سردی دا بسترا ہوسی، اگر او گرمی سفر کریندا پئے تاں نال ہک ادھی بوتل رکھیسی، پاݨی دا انتظام رکھیسی کہ سفر اچ اگر میکوں تریہہ لڳ ونڄے تاں میں پاݨی پیساں۔ اگر سردی ہے تاں کوئی تھرماس یا کوئی ایسا نظام رکھیسی کہ جیندے اچ چائے یا اوکوں گرم کوئی پاݨی مل سکے۔ ایویں ہی زندگی ہے، اور اے زندگی ساݙی ہک سفر دی طرح مک ونڄݨی ہے۔ کیا اساں اڳلے جتھاں اساں سفر تے ونڄݨا ہے، کیا اساں قبر واسطے کرݨ سوچا ہے؟ حقیقت ڳالھ ہے، تساں اور میں، اساکوں سوچݨا چاہیدا ہے۔ کیا اساں اپݨی قبر واسطے وی کرݨ سوچا ہے؟ خدا دی قسم، قبر دا عذاب بہت مشکل ہے۔ تساں ایہو ݙیکھ گھنو کہ اتھاؤں دنیا دی جڑی گرمی ہے، ساݙے کول برداشت نہیں تھیندی۔ اساں گرمی دے واسطے بندوبست کرینے ہیں، اے سی، کولر، پکھے، پتہ نہیں کیا کیا جھلینے ہیں۔ تے جݙݨ اساں قبر دے وچ ہوسوں، جتھاں ہک جان، تنہا جان ہوسی تے اللہ دی ذات ہوسی۔ کیا خدا دی قسم، ہک لمحے واسطے وی اگر انسان سوچے نا، ہک لمحے واسطے، میں اکثر ٻیٹھا ٻیٹھا سوچینا تے پریشان تھی وینا کہ ساݙے کولوں دنیا دا جڑا ماحول ہے، مطلب دنیا دے جڑے موسم ہن، ساݙے کولوں برداشت نہیں تھیندے۔ اساں دنیا دی گرمی برداشت نہیں کر سڳدے۔ جݙاں تتی مٹی دے وچ، گرم مٹی دے وچ تہاݙی ہک بت پیا ہوسی، اتھاں کیا ماحول ہوسی؟ اتھوں واسطے جڑی ساݙی تیاری ہے، او ہے ساݙے اچھے اعمال، او ہے مخلوق خدا دے نال محبت، او ہے لوگاں دے نال پیار، او ہے ماں پیو دا ادب، او ہے رزق حلال۔ رزق حلال کماؤ، وݙے چھوٹے دا احترام کرو، ماں پیو دا احترام کرو، بہن بھائیاں دا احترام کرو، رشتہ داراں دا احترام کرو، اور اپݨے علاقے دے وچ انہاں غریب لوگاں دا خیال رکھو جڑے واقعی ہی غریب ہن۔ اتھاں اساں اکثر ݙٹھا ہے، جڑے نوسرباز لوگ ہن، جڑے فراڈی لوگ ہن، انہاں نے عجیب عجیب روپ دھارے ہوئے ہن اور انہاں کوں لوگ بڑی ترجیح ݙیندے ہن۔ جڑے جینوئن حقدار ہوندے ہن، جڑے جینوئن غریب ہوندے ہن، جڑے جینوئن مسکین ہوندے ہن، جڑے جینوئن نادار ہوندے ہن، جڑے جینوئن لاچار ہوندے ہن، انہاں لوگاں کوں انہاں دا حق نہیں ݙتا ویندا۔ تے ناظرین، ساکوں چاہیدا ہے کہ اساں زندگی کوں ایں طریقے دے نال گزاروں، زندگی کوں ایں طریقے دے نال نبھا ونڄوں۔ زندگی جتنی وی گزار ونڄوں تے اساں نہ ہوں تاں ساݙے علاقے دے وچ ساݙی کمی محسوس ہووے، ساݙے وسیب وچ ساݙی کمی محسوس ہووے، ساݙی وستی وچ ساݙی کمی محسوس ہووے۔ لوگ اے ڳالھ کرݨ تے مجبور تھی ونڄن کہ آیا کیا یار، فلاں بندہ کتنا چنڳا ہئی، فلاں بندے دا حسن اخلاق کتنا اچھا ہئی۔ تے ناظرین، ڳالھ اے ہے کہ زندگی جتنی اچھی گزار سڳدے وے، اوندے گزارݨ دے طریقے ایہے ہن کہ اپݨے ماں پیو نال پیار کرو، اپݨے ماں پیو دا احترام کرو۔ سب توں پہلے اگر تساں کپڑے گھندے وے تے اپݨے ماں پیو دے گھنو، اپݨے بعد اچ گھنو۔ اگر تساں کوئی وی چیز کھاوݨ پیوݨ دی گھندے وے تے پہلے اپݨے ماں پیو کوں ݙیو، بعد دے وچ خود استعمال کرو۔ یقیناً جݙاں تساں اے پریکٹیکل کریسو تے میں قسم کھا کے آہداں تہاݙی زندگی وچ خوشحالی آ ویسی۔ اڄ میں اپݨی کامیابی دا راز ݙسیندا ونڄاں کہ میݙی کامیابی دا راز کیا ہے۔ میݙی کامیابی دا راز ہے کہ میݙی ماں دیاں دعاواں ہن، ورنہ میں نکما کہیں کم دا وی کائنی۔ میݙی کوئی اوقات کائنی کہ میں، مطلب، ایں مقام، جیڑھے مرتبے اور مقام تے میں ٻیٹھاں، ایندے میں قابل ہی کائنی۔ اے سب کجھ میݙی ماں دیاں دعاواں دا صدقہ ہے اور انہاں لوگاں دی دعا دا صدقہ ہے جنہاں لوگاں دے نال میݙا حسن اخلاق اچھا ہے، جنہاں لوگاں دی میں خیر منگداں، جنہاں لوگاں دے میں کم آناں۔ کوشش میݙی اے ہوندی ہے کہ میں کم سے کم، چلو 10 دے نہیں تے کہیں ہک دے تے کم آ سکاں۔ تے ناظرین، ڳالھ اے کہ اپݨی زندگی کوں جݙاں تساں خوبصورت بݨا گھنسو، اپݨی زندگی کوں اچھا بݨا گھنسو، اپݨی زندگی دے وچ اخلاق اچھا گھن آسو، اپݨا رزق حلال کماوݨ دی کوشش کریسو، تے ول یقیناً میں اے دعوے نال آکھ سکداں کہ تہاݙی زندگی دے وچ خوشحالی خوشحالی ہوسی۔ ناظرین، ساݙے پروگرام دا ویلا صرف 5 منٹ باقی رہ ڳئے اور انہاں 5 منٹاں دے وچ میں ہک دفعہ ول ݙسیندا ونڄاں کہ پروگرام ہک کال تے ہک سوال، اور ہک کال اور ہک سوال دے تساں ساݙے نال شامل تھی سکدے وے۔ ساݙے تے تہاݙے رابطے the number ہے 0300 4955582۔ میکوں یقین ہے کہ سڄݨاں کوں یاد رہسی اور میکوں تساں کال کریسو۔ اڄ دے جیڑھے ݙو سوال ہن، او میں ول ݙسیندا ونڄاں۔ اڄ دے ݙو سوال ہن۔ پہلا سوال ہے کہ سرائیکی وسیب دا کیڑھا ایسا چوک ہے، کیڑھا ایسا اݙا ہے جتھوں پورے پاکستان کوں ٹرانسپورٹ ملدی ہے، بس ملدی ہے اور پورے پاکستان کوں راہ ویندا ہے؟ اور ݙوجھا اڄ دا سوال ہے کہ سرائیکی وسیب دے ݙو کیڑھے ایسے شہر ہن جتھاں مزارات زیادہ ہے، جتھاں درباراں زیادہ ہن؟ اے اڄ دے ہن سوال، انہاں دا ݙیسو جواب۔ اور انہاں دا جواب ݙیوݨ واسطے جیڑھا ساݙے رابطے the number ہے 0300 4955582۔ میکوں یقین ہے کہ سڄݨاں کوں یاد رہسی۔ اور تساں کمنٹس دے وچ اے وی ضرور لکھسو، تساں ساݙے پروگرام کتھوں ݙیہدے پئے وے، کیڑھے شہر توں ݙیہدے پئے وے، کیڑھی وستی توں ݙیہدے پئے وے، وسیب وچوں ݙیہدے پئے وے، پاکستان دے کہیں شہر وچوں ݙیہدے پئے وے یا پاکستان توں ٻاہروں ݙیہدے پئے وے۔ اور ݙیہدے رہسو جھوک ٹی وی، وسیب دی آواز، اور جھوک ٹی وی تہاݙے واسطے خوبصورت پروگرام گھن کے حاضر تھیندا رہسی۔ ناظرین، اور اڄ دے پروگرام دا ویلا بالکل نیڑے آ ڳئے، بالکل تھوڑا جیہا ٹائم رہ ڳئے، صرف اور صرف 4 منٹ باقی رہ ڳئے۔ اور انہاں 4 منٹاں دے وچ اساں تہاݙے نال ڈھیر ساریاں ڳالھیں کرنیاں ہن، اساں تہاݙے نال ڈھیر سارے راز ونڈاوݨے ہن، اساں تہاݙے نال ڈھیر ساریاں محبتاں ونڈاوݨیاں ہن۔ اور میں اے وی ݙسیندا ونڄاں کہ اگر تہاکوں جھوک ٹی وی اچھا لڳدا ہے، اگر جھوک ٹی وی سرائیکی قوم دی نمائندگی کریندا پئے، سرائیکی وسیب دی نمائندگی کریندا پئے، تے تساں اے پروگرام ساݙا اڳے تے وی شیئر کریسو، لائک کریسو، کمنٹس کریسو اور ایں پروگرام کوں شیئر کر کے اپݨے سچے وسیب زادے ہووݨ دا ثبوت ݙیسو، اپݨے سرائیکی ہووݨ دا ثبوت ݙیسو۔ اور لازم نہیں کہ تہاݙی اے سرائیکی زبان اے ٻولݨ والے بندے دا ہی وسیب ہے، نہیں۔ ایں وسیب دے وچ جتنیاں وی زباناں ٻولیاں ویندیاں ہن، او سرائیکی ہے، پنجابی ہے، اردو ہے، پشتو ہے، بلوچی ہے، جتنیاں وی زباناں ٻولیاں ویندیاں، او سارے دے سارے ساݙے اپݨے لوگ ہن۔ او سارے دے سارے وسیب زادے ہن۔ اور ناظرین، اگر تہاکوں جھوک ٹی وی اچھا لڳدا ہے، اگر جھوک ٹی وی اپݨا اچھا کردار ادا کریندا پئے، تساں جیڑھا نا، ضرور اپݨی رائے توں ساکوں آگاہ کریسو۔ اور جھوک ٹی وی جیڑھا اے پروگرام شروع کیتا ہے، اے تساں ہر جمعے والے ݙینہہ، ہر جمعے کوں رات 9 توں گھن کے 11 وڄے تک ہر جمعے والے ݙینہہ تساں ݙیکھ سڳسو۔ اور ایں پروگرام دے وچ، ساݙے ہر پروگرام دے وچ نویں توں نویں سوال ہوسن، انہاں سوالاں دا تساں ݙیسو جواب، اساں تہاکوں ݙیسوں انعامات، اور انعامات گارنٹڈ انعامات ہوسن۔ اے ڳالھ کائنی کہ جیویں باقی ٹی وی چینلاں دے اتے، مطلب، انعام آکھ تے انعام نہیں ملدے، اساں تہاکوں انعام ݙیسوں، لیکن انعام کیا ہوسی، او تہاکوں اساں موقع تے ݙسیسوں کہ اساں تہاکوں کیش دی صورت وچ ݙینے ہیں، اساں تہاکوں کوئی ٻیا انعام ݙینے ہیں، انعام ضرور ملسی۔ ݙیہدے رہسو جھوک ٹی وی، وسیب دی آواز۔ اور آخری ایں شعر دے نال اجازت چاہساں کہ توں محنت کر، محنت دا صلہ ڄاݨے خدا ڄاݨے۔ توں محنت کر، محنت دا صلہ ڄاݨے خدا ڄاݨے، توں ݙیوا ٻال کے رکھ چا، ہوا ڄاݨے خدا ڄاݨے۔